او منهنجا سج بيٺي اٿڻ وارا ڪانڀو خان، وڃ وڃي چنٽو کي مسيت مان وٺي آ. اونهون. ڏينهن اچي هت بيٺو آ ته اون اون. وڃ وڃي وٺي اچينس، رات هنڌ جهٻو ڪيو اٿئي وري ائين مسيت هليو ويو آ. وٺي اچينس هتي ته وينجهاريانس. وڃانس ٿو، تون نه ڇڏيندينء مان کي سمهڻ. ائين نه وٺي اچجانئس، ڪٽڪو ڏيندو وٺي اچجانئس ته خبر پئيس ته رات جو ڪيئن ٿو پيشاب ڪري هنڌ ۾، وري صبح جو هليو ٿو وڃي مسيت ائين زمرڪ ڏيندو اچجانئس. تو ۾ جو هجي افعال ته ڇا کان ڪري هو ائين؟ مان ڇا ڪيان توهاري ڍرڪڻ کي؟ مان ڪٽي ڪٽي ٿڪي پئي آهيانس. مان واري مار ان کي اثر ئي نٿي ڪري. زائفان جو ڪم آ ٻار کي رات جو پيشاب ڪرائي پوء سمهاري. ڪن چي مان ڪٽي ڪٽي ٿڪي پئي آهيانس. توهارو ٺنڀو هڻي ٿو سمهي پئي. مان ڇڪي ڇڪي ٿي بيهان ته اٿي ئي نٿو. رات جو نه جهڙي مهل شر شر ڪري ته مڻڪي واري مڪ وهائي ڪڍينس ته خبر پويس. ها ڳاٽو ڀڄيس نه جيئن. چڱو لڳو آن تون اولاد ڪان. واسينگ نانگ. چوين به اٿي ته ٺاهوڪو زمرڪ ڏيندو اچينس. وري ڦرين به اٿي. هڪڙي ڳالهه ته ڪر نه تون به. مان چيو ڪٽڪو ڏينس هدايت ڪان ڪنه مڻڪي واري مڪ هڻي اهو پٽ ماري وجهان. چڱو وٺي ٿو اچانس، پر هنمهل مار نه ڏينس. پوء هت ويهي رڳو رانڀاٽ ڪندو، وري مسجد نه ويندو واپس موٽي. ان ڪري موٽي اچي سبق وٺي اچي، پوء هڪ منو کل لاهينس. وٺي اچيس ته مان ڏسانس ٿي. هيڏو سارو اچي ٿيو آ، اڃا هن کي خبر نٿي پئي ته مسيت ائين نه وڃبو آ. مان ٻڌو آ تون به شادي کان ڪجهه سال پهريون ئي هنڌ جهٻو ڪرڻ ڇڏيو آ. بس ڪر جو ماڻهو ٿو کلائين. مان تو واري انهن ڍرڪڻن جهڙي آهيان نه خداء خداء ڪري رهندو. موران ٻڌ ته مان کي راڄن ۾ ڍينڍو ڏي. توکي ڇا آهي؟ تون ته آهين مڙد ماڻهو. رنا جيڪي امه ڪان ٿيون اهو ڳائينديون وتن. پوء ڇاهيس؟ مشهور ته ٿيندينء نه؟ مان باهه ڏيان اهڙي مشهوري کي. اهڙو سون ئي گهور جيڪو ڪن ڇني. ڀلا پاڻ ۾ آهيون، ڪو ٻاهريون ته ناهي نه؟ ٻڌاء نه، اها حقيقت آهي جا ناهي؟ خاندان مان کي پنهنجو نه کجائي. ڊوهي ٿي نور ڀٽاري جي. وڃ وڃي چنٽو کي مسيت مان وٺي آ. هن کي ته خبر نٿي پئي هو ته صغير ٻار، اهو ڏوهه به اسان تي نه. وڃان ٿو وڃان، جيستائين اهو در نه ٽپندم تنهنجي ڀنڊي ڪونه کٽندي. او ابا چپن، او آئي ڊيمبي، او آئي موران، هيڏي ته اچو. جيء چاچي، آئي ڍيٻري ڏي ڪو لنبر ڌنبر هڻو ته آخري دفعو موڪلائي وڃانس مان. چاچي ڇا ڪائني وائي کي وتو ٿي نماشان مهل جو، الله خير ڪندو، ڪجهه نه ٿيندو، مرڻ جي وائي کي ڇڏي هاڻي. آئي هاڻي دير نه ڪيو، مان متان ڳالهائڻ کان به هلي وڃان. الله خير ڪندو چاچي، مان چوان ٿي ڊينبي کي ته ڍيٻري کي ڪال هڻندي، هونء ئي توکي ڏسڻ ايندي، باقي هاڻي هروڀرو ڇا ڪندي اسان جو هيانء ڦاڙين پئي. هائي ڊينبي کي ڇڏ ته مانجي سيراندي اچي ياسين سڳوري پڙهي. تون وڃي ڍيٻري سان ڳالهاء، چئو آئي جيترو جلد ٿي سگهئي پهچ. مان وٽ گهڻي ٽيم ناهي مانجي گودي، مان وٽ گهڻي ٽيم ڪونهي. ڊيمبي، او آئي ڊيمبي، اچ چاچي جي سيراندي ياسين سڳوري ته پڙهه ته مان ڍيٻري کي ڪال ملائي وٺان آئي. اچان ٿي ماسي. ٽون ٽون. رنگ ته وڃين ٿي جڏهن هاڻي کڻن. هلو ڊوزر ٿي ڳالهايان. ديدي چاء ڪواني صفا ٽيٽو لڳي پئي آ. ها ادي رب پاڪ جا ڪرم آهن. ڪهڙي ڪچ جي کدڙي ٿي ڳالهائي. نالو ڌالو ئي ماڻهو ٻڌائيندو آ. ديدي موران ٿي ڳالهايانء ڀلا نمبر فيڊ ناهي ڇا تو وٽ. معاف ڪجانء ادي انهي پاڙن پٽي لوئر سڄا نمبر ڊليٽ ڪري ڇڏيا. ديدي ماڻهو پڇندو ته آهي نه ڪنه ڪچ جي کدڙي ڪري وئين آهين هروڀرو. معاف ڪجانء ڀيڻ مان سمجهيو ڪا ٻي رن اهي. معنيٰ توهان ٻين رنن کي ڪچ جي کدڙيون ڪنديون آهيو. نه اها شرافت ته ناهي نه ڀيڻ. ادي ڦريون پاڻ ۾ پوء دل تي ناهن ڪنديون مان چئي ڏيندي ٿمان. هائو ديدي انصاف ڪري ڇڏيوئي ٻيو. تون به اٽي مان وار ته نه ڪڍ خير ۾ ڪالهه ڪيائي. چاچي وسائي سيرس پئي آ، پوء الائي اڄ الائي سڀاڻي. مان چوان ٿي ڍيٻري کي موڪل ڏيو ها ته پڇاڙي ڏاڏي جو اچي منهن ته ڏسي وڃي ها. ڀيڻ موڪل اسان اکين سان ڏيون، پر اسان جو پنهنجو قضيو ٿي پيو آ، نيمکڻو ۽ ڍيٻري اوڏي ويل آهن. ديدي ڊوزر وڏو ڊز هڻي وئين، مان ڪلهه رات ئي نيمکڻي سان ڳالهايو آ، مان سان ته هن اهڙي ڪا ڳالهه ڪونه ڪئي. ادي صبح تازو ئي اڃا قضيو ٿيو آ، اڃا ميت به پوري ناهن آيا. تون نه وئينء ڀلا؟ ادي مان کي چڱو ناهي. شو ديدي توکي وري ڇا شو؟ ادي مان موتي فوتي ٿي وئي، مايون ڊليوريون ڪنديون ني، مان ناهيان ويندي، مان کي حساب جو چڪر آ. ديدي توکي حساب ناهي ڌوڙ پئي آ، مر ويهي اتي، پر مانجي ڇوڪري کي منجهه ته اچي ڏاڏي کي ته ڏسي، اسان واري پوڙهي سڪرات ۾ آ، ساهه ٽنگ اٿس پوٽري کان، چئي ٿي اچ ته پوء مان دم ڌڻيء حوالي ڪيان. ڳالهائين ٿي ڪن وڙهين ٿي، چي ناني ڪاڻي پاڻي پيار، چي انهي وات سان پاڻي پيئندين، تون به مائي موڪل ٿي وٺين ڪن تون وڙهين ٿي مان سان. ديدي مان به پيار سان چيومانء ني، تون جو ٺاهي ٺاهي ڊز هيو ته پوء مان ڇا ڪيان. رنا اگهلي ويون هن. ماڻهو ائين ئي ڳالهائيندو آ ٻئي سان تميز ئي نٿن ڳالهائڻ جي. مان به ڏسان ٿي ته ڪيئن ٿي منهن مهل ماڙي چڙهي. اها ڍيٻري پيڪي ويندي جو ڊوزر مري وئي آ. الائي ڪهڙين ڄٽين ڳوٺاڻين سان پاند پئجي ويا. چيومان به ته شورا ڳوٺ جي شوري نه وٺ. انهن ۾ تميز ٽڪي جي به نه هوندي آ. تون شهر جي وٺ. ته وڃي پاند اڙائي ڇڏيائين. ڳوٺن ۾ شهر جون ڇوريون کٽي ويون، مري ويون، ڪاڏي ويون؟ الف اک بي بدڪ ٻي ٻک تي تارو ٿي ٿيلهو. پي پڻي غلام بيڪ پڙهڻ جو لوئر آن باقي رات جو پيشاب ڪري سمهڻ ۾ توکي تپ ٿو چڙهي مانگر مڇ منهان. مان نه تو وارو پڏڙو ٿي هل. هي ته وٺ انهي ڪوڙ هڻڻ ۾ ٿي رڳو بي سمجهه تي ڪوڙ هڻو. رو رو مهانڊا ڦاڙيو به ته پاڻ ٿي نه هاڻي کڻي ته پڌيون ٺاهي ڏيانء. نه نه مانکي نئون وٺي ڏي مانکي نئون وٺي ڏي هل. هاڻي هيئن ڪر وٽو کڻي آ ته مان پنڻ ٿي وڃان پوء توکان کوڙ ڦوڪڻا آڻيندس. تون نه ويندينء هل تون نه ويندينء. شڪ ئي نٿو ٿئي ماء کي ڦوڪڻن کان پنائيندي اڃا چئين ٿو ته نه ويندينء لک لعنت نه هجئي. ٻلا! الله سائين مانکي مار الله سائين مانکي مار. هيڏيان ته مان گهٽو ڏئي ماريانء بي نسلا! ڇڙي پاڻ کي پٽ. ماڻهن جي اولاد جا ته گلاب جا گل آهن ۽ مان وارا رڳو الله سائين مانکي مار لک لعنت نه هجئي. اچي پڻهين ته تنهنجا زنا کان ڪڍرايان ٿي مان. جي اڄ مان توکي ڇڏي ويس ته هي مانجي سينڌ ڏسين ٿو؟ مان پنهنجي پيء جي ڌيء ناهيان مان ٻئي جي ڌيء آهيان، ڏس تون ڀلا اڄ. ڌمڪيون ڇو ٿي ڏين؟ پتيون ٺاهي ڏي نه. باقي فقيرياڻي اچ ته پوء مان کي اٽو ڏئي ۽ ڦوڪڻو وٺي ڏجانء. هاڻي ڪيئن منٽ ۾ سڌو ٿي وئين؟ ڪٻري مهانڊا، موچڙي جي نالي ۾ ئي پانور آ نه؟ ڇاڪاڻ چوندا آهن ته سوٽي هجي ساڻ ته گڏهه گوهي نه ڪري. هاڻي کڻي آ ته اهو ڦوڪڻو ته پديون ٺاهي ڏيانء. ڦوڪڻي رنگا! رڳو مانجي بيعزتي ٿي ٿئي هل، رڳو مانجي بيعزتي ٿي ڪرين تون. بيعزتي عزت وارن جي ٿيندي آ، تون ڄائي ڄم کان بيعزتو آن. ڀينڊي جي بونڊي، تون خوش ٿيندو ڪر هي جيڪا تنهنجي مان ڪيان ٿي نه اها تنهنجي لاء وڏي عزت جي ڳالهه آ، تنهنجي وڏي عزت ٿي ٿئي پئي.